توں ہے جو ہک ذاکر ہئی مولا دا تے سید کھلوتا رہیا تے اس ہتھ کیتی رکھے تے اوندی نظر ݙوئے پاسے، ملک اجمل توں مینوں ہݨ ݙسے۔ تے اس دی ایہا ڳالھ ویہدے ہویاں ہائی میرا ساہ جیا اوندے نال سانگا۔ تے جݙاں اس سید دی عزت نہیں کیتی، میرے دل اچ اودا سانگا مک ڳیا۔ اے سیدات ہے تاں جہان ہے، جے سیدات مارو نہیں تاں جہان کوئی نہیں۔ تاں اے رباعی پڑھدا رہ وینا، اپݨے شعور اچ رہویں، عقل اچ رہویں، عقل ہووے۔ چاچا اقبال حسین، مولا تیݙے بابے دے درجات بلند فرماون۔ عقل ہووے، شعور ہووے، نہ بندہ سیداں توں دور ہووے۔ چاچا محمد بخش جیویں اللہ بھاویں، مولا تیݙی ڄائیاں دی عزتاں عطا فرماون۔ گگڑے قلندر جہانیاں دی نوکری تیری قبول ہووے۔ اڳلے سال مولا تینوں مزید رزق عطا فرمیسن۔ عقل ہووے، شعور ہووے، نہ بندہ سیداں توں دور ہووے۔ علی کوں منݨ، علی کوں منݨ، علی کوں منݨ دی ہکا شرط اے، پیو دا پتہ ضرور ہووے۔ جیویں ابتدا سوہݨی تہاݙے چہرے۔ مہربانی سائیں۔ حافظ تصدق لاہور والا ہر مجلس وچ پڑھدا ہے، آہدا ہے، خوش ہوئے کرو مومنو، مجلس وچ جنت واجب ہووے۔ فضائل علی وچ خوش ہووݨا جنت واجب ہے۔ اڄے ہی بندے سوچیندے ودن، پتہ نہیں علی نوں کتھے چاوݨا ہے، کتھے نہیں چاوݨا۔ علی او بلندی ہے جیندی حد مک ویندی۔ یار توں علی نوں بلند کریں یا نہ کریں، جݙاں خود وحدہ لا شریک رب ذوالجلال پیا آہدا ہے، جے مینوں ویکھݨے تاں ہک دفعہ علی نوں ویکھ لا۔ جے میریاں اکھیں ویکھݨیاں نی تاں علی نوں ویکھ لا۔ قرآن پاک ہے نا۔ ݙو چیزاں تاں مہر اقبال اے ساݙے کولوں ہن، جینوں قرآن پاک دی سمجھ نہ آوے او اہل بیت توں پچھے، جینوں اہل بیت توں پتہ نہ لڳے او قرآن توں پچھے۔ توں جو زیراں زبراں ہیٹھاں اتاں کریں قرآن دیاں تے علی دے نال ویر رکھیں۔ کائنات دی ہر شے توں بھل ونڄ، اے عظمت علی نہ بھل۔ جائیں تینوں جہان تے ویکھے نا، ہک ناقص جیا ساݙا اے سلسلہ ہے، اے جیڑھا اساں ڄمدے آئیں، نہ کہیں کم دے، نہ کہیں کار دے۔ او جیڑھی دائی ہے، او پلیت، جیڑھا کمرہ، او پلیت، او چالی دے ہر شے، غسل توں بغیر اودا بھانڈا وکھرا، برتن وکھرا۔ کمال ہے۔ تیری ہر شے وکھری ہو ویندی، توں پلیت ہیں، پلیت ہیں، ہر شے پلیت ہے۔ تے جتھے اے آوݨ، ڄمدے نہیں، ڄمدے توں میں آئیں۔ جتھے اے آوݨ، اتھے ول کعبہ جھکدا ہے، سجدہ او لازم ہو ویندا ہے، سجدہ گاہ بݨ ویندی ہے۔ اڄے توں آہنا علی ایتھے ہے تے ایتھے نہیں۔ علی او عظمت ہے۔ کائنات اچ نظر بھنوا، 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 بھنوا تے ویکھ لے، علی جیہا تینوں نہیں ملݨا۔ نہیں ملݨا علی جیہا۔ علی ہے لجپال، علی ہے سردار، علی ہے نبیاں دا مشکل کشا۔ غلط تاں نہیں پڑھدا کھلا، مشکل کشا ہے علی۔ اے جلسے دی میری پڑھائی ہور ہوندی، اے عشرے آلی ہور ہوندی۔ اے نہیں جو 16، 17 سال ذکر حسین اچ گزر ڳئے تے جݙاں بندہ توبہ دے زمرے چ آ ونڄے، دروازہ کھلا ہی، 24 گھنٹے دروازہ کھلا ہے، او تاں آہدا ٻیٹھا ہے، آ تاں سہی، میں تیری انتظار اچ ہاں، توں جو میرا بندہ ہے۔ ہائے، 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 ہائے۔ توں جو میرا بندہ ہے۔ ہیں؟ توں جانور رکھ لویں۔ تے مڑ سارا سارا ݙینہہ توں چاچا مینوں آکھیا بھئی اینوں بکھا ماریں۔ تینوں اپݨی روٹی دا خیال پتہ ہے جو میں 2 وڄے روٹی کھاوݨی، جے میں نہ کھاواں تاں میرا بلڈ ہیٹھاں اتاں ہوسی۔ تینوں اپݨے بلڈ دا درد ہے۔ جیڑھا گنگ مال ہے، جیڑھا نہ ٻول سڳدا ہے تے نہ کائی ڳالھ کر سڳدا ہے، بھاویں تسا رہ ونڄے، توں کہلے پتر نوں آکھے پاݨی پیوا تے کہلے اونوں آکھے۔ او اے بابا بہت مشکل دور ہے۔ آل محمد، اے ساݙی ہر جاہ تے آزمائش ہے، چھاݨنا لڳا کھلا امام زمانہ دا۔ بھئی کیڑھے پاسوں اساں لاہندے ہیں؟ ݙکھ جو ݙیوݨا، چاہے جانور نوں چا ݙے، چاہے بندے نوں چا ݙے، چاہے اے گناہ والے پاسے مگر لڳ ونڄ، آخر مرنا ہے۔ اے چھاݨنا لڳو یار، اتنا بݨ جا جو بازار چ ویندا پیو سڑک تے، تینوں لوگ آکھن حسینی پیا ویندا ہے۔ میرے مولا دے منݨ والا پیا ویندا۔ اے سارے کم رہ ونڄݨے، کوئی پتہ نہیں، ہک پل دا نہیں پتہ، ساہ پرایا ہے۔ ایہو روح تاں ہے جیندے وچ حسین ہے۔ ہائے ہائے ہائے۔ جی چاچا میں نوکر۔ سنی ہووݨا جو ربنی دشوانے آ رہے، بڑی محبت ہے، بڑی محبت ہے مولا نال دے۔ مولا تینوں قائم و دائم رکھن۔ صلوات پڑھو، میں نوکری شروع کراں۔ مالک پاک دے پاک ظہور واسطے بلند صلوات پڑھو۔ تھکے نہیں بیٹھے تو بلند صلوات پڑھو۔ جڳ دنیا تے آیا علی اکبر۔ اڄ جھولی پھیلا باہو، میرا دل بݨ ڳیا مجلس پڑھݨ تے۔ تے ایہو کھلے دی وجہ توں میرا دل بݨیا۔ بھائی، اے وجہ ہے، میں ٹائم کھلا ہے، تے مینوں اتاول کائی نہیں۔ بھائی رمضان دی حیاتی ہووے، بھائی عمران دی حیاتی ہووے۔ ایدا بابا میرے نال ٻہوں مولا دی قسم پیار رکھیندا۔ چاچا اکبر، مولا درجات بلند فرماون، او نیاز ݙے وی چھوڑیا تے موڑی مینوں آہدا الہ الہ۔ سخی جیڑھا ہے نا، سخی۔ اکبر دنیا تے آیا، اے عام نہیں آیا۔ ملک اجمل، میرے بھرا، نیاز حسین ہے، خالی جگہ پور چکر، آ جاؤ۔ اے لائیو چلدی پئی ہے سالار وین عزاداری، مولا سلامت رکھن۔ اے مہراں حاصلیاں دی بھیݨی، چٹی مسجد، پوری دنیا دے اتے مہر اقبال حاصلہ، مہر محمد حسین حاصلہ، جوڑ بھراواں دے، جوڑ پتراں دے، اے محنت، کاوش، لنگر، اسیر بغداد بارگاہ، اے پوری دنیا ویہدی کھلی۔ اے سچیاں دا ذکر پوری دنیا تے سݨیندا پیا۔ ملک اجمل انجے ہے نا بات۔ جڳ دنیا تے آیا، ہر کوئی آیا، جئیں سݨیا حسین دا ٻچڑا اکبر دنیا تے آیا ہے۔ ہائے، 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 ہائے۔ میں نوکر بابا۔ انہاں آ کے مبارکاں ݙتیاں۔ مبارک دے وچ مولا حسین اتنا پھردا، اتنا کریم آ، جیڑھا کوئی آیا 40، 40 ہزار دینار مبارک ݙے چھوڑیا۔ لے کے ٹر پئے، جیڑھے وڳ ڳئے انہاں اڳلیاں نوں ݙسیا در حسین دا۔ او جئیں سݨیا، او مڑ آ ڳئے، نویں آ ڳئے۔ مبارک ہووی، اکبر دنیا تے آیا ای، مولا 40 ہزار دینار چاون، مبارک ݙے چھوڑن۔ کجھ ݙینہہ گزرے، ہر کوئی آ ڳیا، مولا حسین دی بھائیوال بھیݨ نہ آئی۔ شبیر کربلا سوچیا، ہر کوئی آیا ہے، جیڑھی میری ونڈے دی بھائیوال بھیݨ ہے، او کیوں نہیں آئی؟ ݙینہہ چڑھیا، خرامہ خرامہ ٹردے ہوئے میری سین تشریف فرما ہوئی، سب نالوں پہلے آ کے سلام کیتا، پچھݨا کیتا، حسین، ہر کوئی آیا ہے، تینوں اکبر دی خوشی کوئی نہ؟ بھلا ہووی۔ اے معرفت ہے تیری، فضائل اچ رو پو۔ میں جے فضائل پڑھن۔ ہر کوئی آیا ہے، توں ٻہوں دیر نال آئی ہیں۔ بھرا دا چہرہ تلاوت کر فرمائندی ہے، دیر نال نہیں آئی۔ اے جیڑھے سارے آئے نا، او تینوں کلی مبارک ݙیوݨ آئے، میں اکبر تیرے کولوں لوݨا ہے۔ جیڑھے پہلے آئے نا، او مبارک انعام لے ڳئن۔ توں پھردا بھرا ہیں، توں ٻہوں سارا پھردا ہیں، ٻہوں کجھ ݙتا ہی۔ اچھا، تے توں جو مبارک مینوں ݙتی ہے، توں ہݨ کیا چیز لوݨا چاہنی ہے، کیڑھی شے میں تینوں ݙیواں؟ بی بی آہدی ہے، جے ناراض نہ ہوویں، پھردا سائے جیہاں ایہو اکبر مینوں چا ݙے۔ شالا وسدا رہ۔ اے اکبر مل ڳیا۔ میݙی سائݨ اکبر نوں چایا۔ ہݨ جیڑھی ڄاوݨ آلی ماں ہے، اس دعا کیتی، جیڑھی پالݨ آلی، اس 18 سال پالیا۔ انجے نا بابا، 18 سال پالیا۔ تے جداں ہویا جوان، دھپ توں بچایا، گرمی توں بچایا، جوانی چڑھ پیا شہزادہ۔ تے جداں دنیا تے آیا نا، میری سائݨ جیویں پالیا تے لک لک تے جائیں ݙٹھا۔ پہلے بندہ جیلے دنیا تے آمدا ہے، بچپنا ہوندا ہے، معصومیت ہوندی ہے، معصومیت توں بعد دور بلوغت ہوندا ہے، پھر بندے دا جوانی والا ٹائم ہوندا ہے۔ ہݨ پہلے والا دور جیڑھا آوݨ والا دور ہے، آیا ہے، جھولی چ پایا ہے، چمیا ہے تے او پاک بی بی صلوات پڑھی تے بݨیا قصیدہ۔ ہݨ پڑھ صلوات، میری سائݨ اونوں پالیا کیویں۔ سلام۔ تینوں گادی رنگ لاوے، وسدا رہویں۔ اکبر نوں چا کے جھولی وچ، ٻیٹھی آلیاں لوریاں ݙیندی ہے۔ واہ واہ، واہ واہ، وسدا رہیں، وسدا رہیں۔ نہیں نہیں، بڑی ٹھڈ ہے۔ راتی کھیڑیاں دے پاسے کیݙی گرمی آ۔ جنت نالوں گھٹ ماحول نہیں، مار حوصلہ تیرا۔ میں راتی تینوں گݙی چا آکھ چھوڑیا ہے بھئی جنت نالوں گھٹ ماحول نہیں۔ بہت سوہݨا ماحول ہے، تھک تھک تے نہیں سݨنا، محنت ویکھݨی ہے، امتحان نہیں لوݨا۔ جے لائے لئی تے میں امتحان ݙیساں ہی سہی۔ ہاں، جے امتحان لئیسیں تے میں ݙیساں۔ او اکبر نوں چا کے او جھولی وچ، او اکبر نوں چا کے جھولی وچ، ٻیٹھی آلیاں لوریاں ݙیندی ہے۔ اوئے ودا لک لک غازی ویہدا ہے۔ ہائے، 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 جے نویں شے ہووے تاں ٻولے۔ سلام جی، سلام، جوانی نصیب ہووی۔ اوئے ودا لک لک غازی ویہدا ہے، جداں چہرے توں پردہ چیندی ہے۔ اوئے اکبر نوں چا کے جھولی وچ۔ صلوات پڑھو بآواز بلند۔ جناب یوسف، ہک آیت، علی اکبر سارا قرآن۔ انج ڳالھ ہے۔ تو دنیا تشریحاں لئی، میرے مہر جیون، سردار جیون، ملک جی، پتر جیوی جیڑھا واری تے ویندا پیا۔ مولا دا گھر رضا بادشاہ دا وکھݨے پیا ویندا۔ مولا ساریاں نصیب فرماون مولا دے روضے۔ کوئی توضیح تشریح نہیں۔ ایہو کجھ پیا نا۔ اوندے حسن دی کیا تعریف کراں، جیکوں لوگ مزمل آہدے ہن۔ ہائے، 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 واہ، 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 واہ۔ میں نہ کر یار، خدا دی قسم ہے، کمال ہے تیرا، سݨو۔ سلام ہووے تیری عظمت نوں۔ جوانی نصیب ہووی۔ اوندے حسن دی کیا تعریف کراں، جینوں لوگ مزمل آہدے ہن۔ آدم، عیسیٰ، یوسف آ کے بݨ در تے دے ہن، او بݨ وجہ اللہ اڄ سائݨ میݙی، او بݨ وجہ اللہ، ہائے ہائے، اڄ سائݨ میݙی، اوندا جھولا آپ جھلیندی ہے۔ واہ، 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 معرفت ہے تیری۔ صلوات پڑھو باآواز بلند۔ چاچا اقبال، مصرع ٻہوں پیارا ہے، جیندی خاطر ہک قصیدہ شہزادے دا شروع کیتا ہے۔ کوئی توضیح تشریح نہیں، پاک بیبیاں در تے ویندیاں کھلیاں۔ شہزادے دے چہرے دے پاسے تے بیبیاں حکم کیڑھا بھائی رمضان پئی کریندیاں؟ بیبیاں آہدیاں پئیاں، کربل دے سرور آکھیا ہے میدان دے پاسے ونڄ ٻچڑا۔ بس غازی دی ڳل من ٻچڑا، جیڑھے پاسے آکھی ونڄ ٻچڑا۔ او پئیاں پھپھیاں در توں ویہدیاں ہن، او پئیاں پھپھیاں در توں ویہدیاں ہن، نانے دا قرض لہا ٻچڑا۔ او ملک زبیر، مولا تیݙے پردے سلامت رکھین، تیݙے جوڑ وسدے رہن، توں جیویں تیݙے بھرا جیویں۔ دیرے آباد رانی، صلوات پڑھو باآواز بلند۔ اے صلوات ڈھلی پڑھی نے۔ ہاں۔ مبارک۔ اچھا، مولا تینوں حج کراون، مولا تینوں زواری وی کراون، مولا تیری نیاز قبول فرماون۔ بزرگ ہے جی، سارے دعا کرو، آہدا میں حج تے ونڄݨا ہے تے میں جلدی ونڄاں۔ حج تے ہی ونڄ تے نال مڑ زواری تے ہی ونڄ۔ ہاں، مولا دا روضہ ہی ویکھا، حسین دا روضہ ہی ویکھا، اوندے نانے دا روضہ ہی ویکھا۔ واہ واہ، صلوات پڑھو باآواز بلند۔ ہک ہور ہی ڳالھ ہے بابا جی، حافظ صاحب نجوی صاحب پڑھدے پئے ہن، ملک زبیر، او فرمیندے پئے ہن، اگر توں کربلا ٹر کے لڳا ونڄیں نا زواری تے، تے ونڄیں نا، تیرے دل اچ خواہش ہووے جو میں حج تے پہلے ونڄاں، تے او آہدا پیا، او ہر رات نوں نانا ٹر تے آ ویندا ہے۔ کربلا حسین دے روضے تے نانا آ ویندا، تیریاں دو، حج وی ہو ویندی، زواری وی ہو ویندی ہے۔ واہ واہ، واہ واہ۔ صلوات پڑھو باآواز بلند۔ ٻچڑے رکھے ہووی چن، ٻچڑے دی مبارک ہووی چن۔ اے وی علی اکبر دا ہے، آمن دا۔ چایا میری سائݨ ہتھاں تے علی اکبر نوں، تے سامݨے ٻیٹھا شبیر مولا، چا کے مولا دے پاسے ݙٹھا، علی اکبر دے پاسے ݙٹھا، تے مولا دے پاسے ویکھ کے تے پاک سائݨ ڳالھ کیتی ہے، ٻچڑے دی مبارک ہووی چن۔ جھل ویر مبارک اکبر دی۔ واہ واہ، واہ واہ، تیرے ٻچڑے جیویں، توں جیویں۔ او ٻچڑے دی مبارک ہووی چن۔ جڳ توں سوہݨا لال اکبر۔ انجے نا بابا، ہے جڳ توں سوہݨا لال اکبر، ہے ساڳی شکل پیمبر دی، او ٻچڑے دی مبارک ہووی چن۔ ٻولو حیدری، ݙوجھا نعرہ حیدری، تریجھا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، کل ایمان تہاݙا ٹر آیا حیدری۔ توں میکوں مبارک۔ غور کریں، پوری محنت دے نال مصرع پڑھدا پیاں، دعا لوݨ دی خاطر ملک اجمل، بھائی ملک زبیر صاحب دعا کریسو۔ توں میکوں مبارک دے عوضے ایہو اکبر لال عطا، کر ݙے۔ نہیں، انج حق نہیں بݨدا، جیویں میں پڑھدا کھڑاں، ٻولو حیدری۔ میں ٹر آئی آں اڄ بھیݨ اتے، احسان پاک بھرا کر ݙے۔ کیڑھا احسان؟ بی بی پئی آہدی ہے، میں خدمت کرݨی ہے ماں بݨ کے۔ یار تیری کمال ہے۔ ہائے، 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 ہائے۔ جے جوڑ جوڑ چوں علی نام ہووے تاں ول ذاکری پنی نہیں۔ میں خدمت کرݨی ہے ماں بݨ کے، تیݙے چن توں سوہݨے دلبر دی، او ٻچڑے دی مبارک۔ ہائے، ہائے، ہائے۔ آؤ بابا۔ جݙاں بی بی فرمایا، صلوات پڑھو باآواز بلند۔ جݙاں میݙی سیݨ فرمایا ہے، اے مینوں مل ڳیا ہے، مبارکاں ݙتیاں۔ تے ہݨ شبیر کیا آکھیا ہے؟ اے بے شک لے ونڄ، جݙاں ضرورت پوے ول ولا ݙیسیں۔ سلام تیری عظمت نوں۔ مولا پئے فرمیندے ہن، توں بے شک گھن ونڄ چن اکبر، کہیں سڄݨ نوں اتھے انکار نہیں۔ سلام تیری عظمت نوں، سلام تیری عظمت نوں۔ اے صدقہ تیݙی چادر دا، لکھ وار توں گھن ہک وار نہیں، توں ایں وارث امبڑی دی چادر دی۔ ہائے ہائے، تیݙی معرفت نوں سلام ہے بابا۔ اے عام شاعر نہیں، سائیں جعفر الزمان جمن شاہ والے سید، بہت بڑی گدی والے۔ فرمیندے پئن، توں ایں وارث امبڑی دی چادر دی، اتے وارث ویر دے کل گھر دی، ٻچڑے دی مبارک ہووی چن۔ سلام، صلوات پڑھو باآواز بلند۔ اڳلا مصرع بہت پیارا ہے، بابا عون شاہ، تیری موجودگی دعا لوݨا چاہنا مہراں اصلیاں کولوں۔ اے سالار وین عزاداری ملک وچ مشہور ہے، مولا ہور مشہور فرماوے۔ عرض پیا کرینا، جݙاں لوڑ پوے تیکوں چن اکبر، نہ دل انکار کریساں میں۔ اوئے توں جیویں اللہ بھاویں 1000 سال جیویں، میں نوکر بابا، اے معرفت ہے تیری۔ جی ہائے کرݨ آلیا، تیں ݙٹھا جو نہیں سوہݨا کتنا۔ ایندا صدقہ سمجھ کے پتر اپݨے خود اکبر نال ٹریساں میں، کر اپݨی نسل فدا ݙیساں۔ بی بی پئی فرمیندی ہے، کر اپݨی نسل فدا ݙیساں، تیݙی بھیݨ تاں ویرݨ ٻہوں پھردی، اکبر دی مبارک ہووی چن۔ صلوات پڑھو بآواز بلند۔ جئیں پالیا اے، او روندی رہ ڳئی اے۔ اللہ دا واسطہ ای، ہݨ آسے پاسے نہ ویکھیں، میں تیرا ٹائم نہیں ونڄایا۔ میں پورے خلوص دے نال آل محمد دی نوکری پڑھݨا چاہنا۔ تے میں اسیر بغداد اچ سر نیواں کر کے ایہو پڑھداں، علی اکبر او درد اے، جے اکبر لفظ آوے۔ مولا دے علماء بڑے بڑے پڑھ کے ٹر ڳئے۔ جاڑا صاحب فرمیندا ہوندا، اکبر دا لفظ ہے، ٻہوں سخت دل بندہ ہے جیندی ہائے نہ نکلے۔ تاں ݙٹھا جو نہ جیݙا سوہݨا اتنا اوکھا لتھا ہے۔ جئیں پالیا ہے، ٻہوں اوکھا پالیا ہے۔ میں پہلا ویݨ پیا پڑھنا پالݨ والے دا۔ میݙی سائݨ کیویں پالیا؟ بزرگ ذاکر بابا ٹھتری والے ویݨ پڑھدے ہوندے ہن، مولا درجات بلند فرماوے، پڑھدے ہوندے ہن، ٻہوں عرصہ ہیٹھ او نقاباں دے جیکوں سائݨ پلیندی رہی ہے۔ جیندے عین شباب نوں ویکھݨ کیتے ݙینہہ رات ڳݨیندی رہی ہے۔ گھر ماتم۔ جی میں نوکر، میں نوکر۔ بھلو وی، بھلو وی۔ جیندے عین شباب نوں ویکھݨ کیتے ݙینہہ رات ڳݨیندی۔ غازی رنگ لاوی۔ ہر اکھ وس پئی ہے۔ بھلو وی۔ دے دے کے صدقے مومنا پتراں دے، او پتراں دے جیندی موت ٹھلیندی رہی ہے۔ جداں سانگ لڳی اوندے سینے وچ کیویں بی بی جیندی۔ گھر ماتم حسین، واہ حسین آ۔ اے ہے تیݙی مکاݨ دا موسم۔ میں نوکر، چاچا اقبال، جائیاں دی لڳ۔ نہ جوڑ ہتھ، جوانی نصیب ہے نوکر بابا۔ دے دے کے صدقے او پتراں دے وا جیندی موت ٹھلیندی رہی ہے۔ جداں سانگ لڳی اوندے سینے وچ کیویں بی بی جیندی۔ ہائے اللہ، کئی ماں ایہ ݙکھا سڳنا ہے جیندے سینے سانگ لڳے؟ واہ واہ، اے دنیا تے۔ نہیں بابا، ہک پھپھی سہرا پوایا ہے۔ جی میری ماواں بھیݨاں، تہاݙی کوکاں قبول ہوون۔ علی اکبر دا صدقہ وسو پیاں۔ تہاݙیاں جوڑیاں سلامت رہون، قسمت علی دیاں دھیاں دی۔ ہک پھپھی سہرا پوایا اے، ہک پھپھی ڳاناں ٻدھایا اے۔ لاہور آلی ملکہ غازی دی بھیݨ کمر بن ٻدھی ٻدھویندی اے۔ اے گھوٹ تیار پیا ہوندا ہے، جیندا ناں علی اکبر ہے۔ ہک پھپھی ہے جیڑھی روک کے ودی آہدی ہے، تساں سوہݨے سڳن کر لین، میں پٹی بنھیندی ہاں۔ اچھا ملک اجمل، ملک زبیر بھائی، اے جیڑھی پٹی بنھیندی ہے، اے جیندیاں نوں تاں نہیں بنھیندی؟ ہائے ہائے۔ سوہݨے تھکن ہو ڳئن، کہیں ݙٹھا ہے؟ غریب حسین ݙٹھا ہے، ہکل مار کے آہدا، غریب سمجھ کے مل ونڄے ہا۔ جی بابا، میں نوکر، میں لکھ لکھ دفعہ پڑھاں۔ اکبر ایویں آیا جیویں جھڳ توں پاݨی آندا ہے، رو کے آہدا، بابا فرما، کیا آکھݨا چاہنا؟ رو کے آہدا، اکبر توں ڄاݨدا ہیں میں ضعیف ہاں، توں جوان ہیں، تیݙے سوہݨے سوہݨے سڳن کئیں کیتے؟ آہدا، بابا پردے داراں کیتے۔ جݙاں فرمایا پردے داراں کیتے ہن، اکبر رو کے آہدا، پردے داراں کیتے ہن۔ حسین آہدا ہے، غریب سمجھ کے میری ہک ڳالھ منیندا ہے؟ ہائے اللہ، میں آپ رو پواں تے پڑھ نہ سڳساں۔ جی منع کر بابا۔ مولا فرمیندے ہن، غریب سمجھ کے بابے تے احسان لا، کیڑھا احسان؟ اکبر آہدا ہے، بابا ݙسا، غریب کیڑھی ڳالھ توں ودا سݙوینا، میں تیݙا جوان۔ میݙی جوانی، میݙے جیندے غریب نہ سݙوا بابا۔ جݙاں پتر جوان ٹر ونڄݨ ول بابے غریب ہو ویندے۔ اکبر آ، تیݙے سوہݨے سڳن کیتے نے پردے داراں، میں تیݙا ضعیف پیو ہاں، آکھیں تاں میں پڳ تینوں ٻدھوینداں۔ ٻہوں منظوری والا ویݨ ہے جیڑھا پڑھݨا چاہنا، اے نہیں آہدا میں وی، مجلساں مک ویندیاں، میرے حصے دی مکاݨ ضرور ہوندی۔ کیونکہ میرے بعد سید وارث منبر مولا دے بلبل شہباز پاکستان ذاکر ہن، کوئی ذاکری دعویٰ نہیں چیندا، خدا ذاکر، میری اوقات نہیں۔ عرب دا دستور ہے، پڳ دے پیچ گول ولائے ویندے ہن، رو کے سید آہدا، اکبر ہک ہور وی میری ڳالھ من، احسان لا، پردہ داراں نوں آکھ کنڈ کر ونڄن۔ شبیر ہکل ماری ہے، شبیر رو کے آہدا ہے، اکبر دی ماں، غریب پیا آہدا ای کنڈ کر ونڄ، میں پڳ پیا ٻدھوینداں۔ واہ بھائی واہ، تیری سوہݨی مکاݨ۔ ٹھنڈا ساہ بھر کے آہدی، میں جمعہ، میں نہیں ویکھݨی۔ رو کے آہدا، جیڑھے رنگ دی میں پیا ٻدھوینداں، توں ماں ہیں، تیݙا دل نہ سہہ سڳسی، میں اوکھی پڳ پیا ٻدھوینداں۔ رو کے آہدا، اکبر، پردے دارو کنڈ کر ونڄو، اماں کنڈ کر ونڄ، بابا پڳ پیا ٻدھویندا ہے۔ اکبر دیاں پھوپھیاں کنڈ کر ونڄو۔ چاچا اقبال، پردے داراں کنڈ کیتی۔ گھر سوال اختر عباس ٻچڑا ہے، پتر ہے۔ حسین بادشاہ علی اکبر دی پڳ کیویں مکمل کیتی؟ عرب دا دستور ہے، پڳ دے پیچ گول ولائے ویندے ہن۔ گول نہیں ولایا، آسمان دے پاسے ݙٹھا ہے، علی اکبر دے پاسے ݙٹھا ہے، آسمان دے پاسے ݙٹھا ہے۔ کر سوال، کیویں پڳ مکمل ہوئی ہے؟ سئیاں روندا کھڑا، رو رو کے پیا آہدا، چمی چھیکڑی واری وو، او ماس اکبر دی وو، کھڑا پتر کوں پڳ ٻدھواوے۔ سہرے دی جا تے اکبر دی کھڑا تحت الحنک۔ خیال کر میرے پاسے، ایویں جوان پڳاں ٻدھیندے ہن، ایویں پڳاں ٻدھیندے ہن، ہائے حسین۔ چمی چھیکڑی واری مومنا ماس اکبر دی وو، کھڑا پتر کوں پڳ ٻدھواوے۔ سہرے دی جا تے اکبر دی کھڑا تحت الحنک۔ ایویں جوان پڳاں ٻدھیندے ہن۔ واہ بھائی، ہر ہتھ وس پئی۔ سݨسیں، ہائے کریسیں۔ میں نوکر، میں نوکر، جوانی نصیب ہے پتراں دی۔ آہدا پیاں چمی چھیکڑی واری ماس اکبر دی، تے کھڑا پتر کوں پڳ ٻدھواوے، سہرے دی جا تے اکبر دی کھڑا تحت الحنک۔ کریسیں ماتم، سر چاویں۔ ہاں، ایہو ماکڑی پیو کوں یاد ݙیواوے، توڑے اڄ تاں کہیں کوں بھیڄ چا بابا جیڑھا وچھڑی کوں بھیندے۔ مرحبا، مرحبا جی، نہ جو، میں نوکر، میں لکھ دفعہ پڑھاں۔ ایہو منظر ݙیکھ، کیونکہ سیݨ معصومہ او کھڑی پیو کوں یاد ݙیواوے۔ توڑے اڄ تاں کہیں کوں بھیڄ چا بابا جیڑھا وچھڑی کوں گھنے۔ اور رووݨ آلیا، سارا مضمون چھوڑ ݙتا، آ تینوں کربلا لے ونڄاں۔ چلتے گئے کارواں کیسے کیسے، زمیں کھا گئی نوجواں کیسے کیسے۔ علی اکبر توں کوئی وݙا درد ہے؟ ہک فقیر ہے جیڑھا سر اچ گاتھا مار کے ودا آہدا ہے، ہائے جوان، ہائے جوان، ہائے جوان، ہائے جوان۔ کول گزریا حسین دا، رو کے آہدا، توں کوئی مرائی ودا ہیں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ آہدا جیندا ہاں ݙاڈھا سوہݨا، آہدا نشانیاں ملا، بسم اللہ الرحمن الرحیم۔ فقیر آہدا ہے سمند گھوڑے دا سوار۔ اچھا، شبیر آہدا میں آپ سوار کیتا۔ کئی او نشانی گلابی پڳ ٻدھی ہوئی آ، فقیر آہدا گلابی پڳ ٻدھی آ، حسین آہدا اساں تاں سفید بݨائی۔ یار تیرے پتھر دل ہائے نہیں کریندا۔ اللہ ڄاݨے سفر کریندیاں، کریندیاں، کریندیاں گلابی ہو ڳئی ہوسی۔ اللہ مان، اللہ مان۔ سینہ پیارا نہ چاچا، ہتھ نہ جوڑ، میں نوکر۔ سینہ پیارا نہ کرے، کئی ہور نشانی۔ آہدا اے تریجھی نشانی ہے۔ چہرے تے نقاب آ۔ بھائی رمضان، مولا بابے دے درجات بلند فرمان، چاچے اکبر دے۔ چہرے تے نقاب آ، نور the light آسمان نال ٹکراندی آ۔ اللہ مان۔ نور the light آسمان نال۔ آہدا من ڳیاں، ٹر پئن، فقیر اڳوں اڳوں ہے، پچھوں حسین ہے، ہر قدم تے روندا ہے، دل اچ سوچیندا ہے، اللہ ڄاݨے کیویں ٻیٹھا ہوسی، کیویں غریب لتھا ہوسی، ایہو سوچیندا آندا ہے، ہر قدم تے روندا آندا ہے۔ فقیر اڳوں اڳوں ہے، پچھوں حسین ہے۔ آندی جا تے ول کے ݙٹھا فقیر، جد کول آیا لاش اکبر دے، آہدا من ڳیاں، تیݙا پتر۔ آہدا کیویں من ڳیاں اے؟ آہدا میݙے نال ٹریا اے، تیݙی ݙاڑھی کالی آ، جداں آیا اے، تیݙی ݙاڑھی سفید ہو ڳئی اے۔ مرحبا، مرحبا۔ سر چاویں جے ہائے کرنی اے، آہدا من ڳیاں، تیݙا ٻچڑا ہے، آیا ہے، پہلا سلام کیتا، اکبر آ، غریب بابے دا سلام۔ واہ حسین، واہ حسین، صبر توں قربان ونڄاں۔ رو کے آہدا حسین، اکبر احسان لہا۔ اکبر، میں تیݙا تاں ای پیو ہاں، میݙا وعدہ تیݙے پردے داراں نال، تینوں ظلم ہو ڳیا، تینوں برچھی لڳ ڳئی، برچھی دا ہک منہ نہیں، ترائے پھلا، جیڑھا جگر دے وچ پھسی ہوئی برچھی، میں تیݙا تاں ای پیو ہاں، احسان لا، میݙے مونڈھے تے سوار ہو، میں تیکوں جیندیاں گھن وینداں خیمے۔ مرحبا، مرحبا، میں سمجھداراں ہی پڑھدا کھلاں۔ میں تیکوں جیندے گھن وینداں۔ جݙاں پتہ لڳا نا، مولا حسین نوں اکبر نہیں بچدا، اکھیں بند پئی ہوندیاں۔ شبیر رو کے آہدا ہے، ٻچڑا، احسان لا، میݙے مونڈھے تے سوار ہو، میں تیکوں گھن وینداں۔ میں تیکوں گھن وینداں، پردے داراں نال وعدہ جو جیندا ملیساں، جیندا ملیساں، جیندا ملیساں۔ روئے دی کیڑھی ڳالھ ہے؟ جݙاں پتہ لڳا ہے جو اکبر نہیں بچدا، پاسے مدینے دے منہ پھر ڳیا ہے، پڳ دے پیچ کھل کے ڳل چ آ پائن، رو رو کے پیا آہدا، جی نہ ملݨا ہے میݙے، او اکبر کوں ہݨ جلدی جلدی آؤ، ہن دم تھوڑے میݙے اکبر دے، ایندے ہتھ تے پیر۔ ساریاں بیبیاں دوڑیاں، کئی آہدی برباد مدینہ، کئی آہدی سنڄ مدینہ، کئی آہدی اجڑ ڳئیاں، جوانی لٹی ڳئی، علی اکبر ماریا ڳیا ہے۔ مولا حسین ہتھ رکھے ہویا سینے تے، ہک بی بی ہے ماتم کر کے آہدی ہے، رو رو کے پئی آہدی، دکھیاں دا ڄایا، اللہ وسایا، دکھیاں دا ڄایا، حسین، اللہ وسایا۔ اکبر دے سینے توں ذرا ہتھ اٹھا چا، اکبر دے سینے توں ذرا، جی بابا، اکبر دے سینے توں ذرا ہتھ اٹھا چا، ہتھ کیوں نہیں چاندا، پیا ہے لکاندا، ہتھ کیوں نہیں چاندا، پیا ہے لکاندا، اپݨی نہیں ڈھکدی تاں غازی کوں سݙ چا۔